من منت واروں ادا میڈیا ءِ، ادا انتظامیہ ءِ، پولیس و لیویز ءِ کہ آہاں ادا اتکا اے جلسہ ءَ را کوریج داتا و آئی ءِ کسے سیکورٹی ءَ سنبھالتا۔ منی واجہاں، من مرچی نزانی انچو سنگت ءِ دیما گپاں چہ کجا شروع بکئی، بلے من انچو الما گوشی، فقیر مرچی احسانی پارٹی ءِ نام چی ہے؟ پاکستان نیشنل پارٹی۔ پاکستان نیشنل پارٹی ءَ را چو کیچی آمینگا بشا گپتا۔ مرچی انچو لڑگا ہے کہ ما چنگا کسے نرسگا، واجہ ہدائی انچو کنا۔ ڈاکٹر مالک قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ نیشنل پارٹی قدم بڑھاؤ۔ منی واجہ یک منٹ واجہ۔ ایشاں چکرے تو گوشت واجہ لوگوں سے نوکری۔ ما واجہ نوشی واجہ ہما واجہ تانزیاں کہ شکارا گرنت وتے وراں، دگرا نیارنت ندینت۔ اے تنی وقتی کیچی مردماں چم داشتا، بلکہ نوکری رسی، نوکری نہ، ایشاں کیچے زمین چٹ کتگاں۔ اے چکرگاں پٹواریانی ارواہ در اتکا کہ کجا ٹکری زمینی است، چاہے کوہے، چاہے شیپے، ادا کستیں آ گوشی کہ دنیا ہلاس بوگا ہے، بلکہ من واجہاں، من کلاتکیں سنگتانی منتوار اوں کہ آئیں بزیں مچی ءَ مہمان نوازی کتا۔ سنگتاں، ما شما ہما شہیدانی مرچی روح ءَ را ایمنی و آسودگی رسی۔ چاہے آ میر حاصل خان بہ بیت، منی لیڈر مولا بخش، ڈاکٹر یاسین بہ بنت، نسیم و لال بخش و قاضی غلام رسول بہ بنت، شہید ریاض بہ بیت، آہاں اے پارٹی ءِ شر کنگا وتی زند داتا۔ مرچی بزیں مچی سیاسی کارکنانی ہما بزیں مچی انت کہ آہانی دیما، آہانی ذہنانی سرا صرف بلوچ و بلوچستان انت۔ آہانی ایمان انت کہ اگاں بلوچ ءِ چک یک جاگہ بیت، نیشنل پارٹی ءَ کیت، گڑا بلوچ ءِ وجود بچی، آئی ءِ وسائل بچاں، آئی ءِ سرزمین بچی، نہ تو آئی ءِ خلاف ءَ کہ سازش بوگا ہاں۔ انچو کہ سنگتاں گوشت، بدقسمتی انت کہ مکران ءِ پیمیں جاگہاں کہ سیاست ءِ بنزیا بوتگ انت، سیاسی شعور ءِ بنزیا بوتگ انت، اودا انچیں مردم آرگ بوتگاں پہ ٹپا، بلوچی ءَ گوشاں نہ اتیاں نہ بتیاں، اسمبلیانی توکا نشتگ انت۔ منی واجہاں، اے دراجیں بار شمارا بڈا کنگی انت۔ او اے مرچیگیں مچی، اے مرچی ءَ انشاءاللہ انشپی ایشانا واب نیت انت، ایشانا آرام نیت کہ آہاں گوشت کہ کلاتک و میگیں۔ بیائے کلاتک ءَ مرچی بچارے کہ کلاتک نیشنل پارٹی ءِ گیت واجہ۔ منی پارٹی، منی پارٹی۔ National party, national party. Party, منی پارٹی۔ National party. سنگتاں، مارا شمارا مزنیں جہدے پکار انت پہ وتی سرزمین ءِ رکینگ ءَ۔ اے نواب سردار، ایشانا گوں سرزمین ءَ کار نیست۔ اگر رکینیت، نیشنل پارٹی ءِ سیاسی کارکنے رکینی۔ و نیشنل پارٹی ءِ قیادت کہ مرچی ایمانداریں مردمانی دستا انت، آئی رکینن۔ میر حاصل خان کہ آ جدوجہد ءِ یک سمبلے ات، آ مرچی پاکستان ءِ جمہوری قوتانی توکا، قوم دوست قوتانی توکا آئی ءِ وتی یک بلاہیں عزت و احترامے است انت۔ واجہاں، اے ملک ءَ را بازیں قضاہا گپتا، یا جنگے شروع انت، یک آسے روک انت، چاریں نیمگا ہر شپ نوجوان آوار جنگ بنت۔ من مرچی پدا اے بزیں مچی ءِ توسط ءَ چہ اپیل کئیں، چاہے ریاستی ادارہ بہ بنت یا بلوچ مسلح جہدکار بہ بنت، ما آنی گوما اپیل کئیں کہ شما مذاکرات ءِ ٹیبل ءَ بیائے۔ مذاکرات ءَ بغیر ہرچی کہ بی، تاوان بلوچ ءَ را انت۔ ادا کسے مریت ہم بلوچے مریت، اودا کسے مریت بلوچے مریت۔ ادا چچو سیاسی کارکن مرچی جدا بوتگ انت۔ کوئٹہ ءَ مئے مات گوہار نشتگ انت، آہانی یلیں بچ گار انت، بلے جست کنوکے نیست انت۔ دومی نیمگا ما اے دوئیں قوتاں چہ اپیل کئیں، خدا را سیاست ءَ مدار ایت، شعور ءِ دیمروئی ءَ مدار ایت، جمہوری جدوجہد ءَ مدار ایت۔ اگاں نیشنل پارٹی ءَ تو دارے، تو ادا قومی جہد ءَ را دارے، ادا سیاسی کارکنانی جہد ءَ تو دارے۔ نیشنل پارٹی ادا سوداگری کنگ ءَ نہ انت، ادا بلوچ ءَ را شعور دیگ ءَ انت، زانت دیگ ءَ انت، سرپدی دیگ ءَ انت کہ تو وتارا پجا بیار، تو راجے ئے۔